کفن ہے نا۔ اچھا۔ کپڑا تے میں صاف۔ اچھا، اے کیا ہے؟ اے سپ ٻول پیا، میں ہاں قدرت دے طرفوں مسلط ہاں، تے قیامت تک میں ݙنگیندا رہ۔ میکوں نہ چھوڑ، میں کوئی آپے نہیں، میں قدرت ہوں۔ چھڑے سا نقصان چاہیے۔ بھلا پچھا بھئی، اے کیا تیݙے پیو دا ایہہ آپ دا دور آ؟ اے کیا ایندے کول کم تھئے؟ جیڑھا اے حال تھئے۔ میں آکھیا کہ ساݙا والد جماعت نال نماز نہ پڑھدا۔ ایویں ٻئے بندے دا واقعہ۔ آپ صلی اللہ علیہ وسلم ڳئے، او سور دی شکل بݨا ڳئے۔ آپ دے دور دی ڳالھ ہے۔ آپ نے دعا منگی، انسان دی شکل اچ آ ڳئے۔ جنازہ آپ پڑھیا۔ جنازے توں فارغ تھئے، ولا اوندی شکل سور پھٹ ڳئی، ولا سور۔ ولا آپ نے پچھیا، اے کیا تہاݙے پیو نال معاملہ کیا ہے؟ کیا ایہہ جیہا کم ہے؟ انہاں آکھیا جی، اے نماز کانا پڑھدا، نماز کا پڑھدا ہی کانا۔ ایں واسطے میں اے کم تھئے۔ نماز دے وچ جیڑھی سب توں اہم تہاݙا آکھو، ہر چیز کوں تہاکوں ݙکھ، سکھ، بیماریاں، مصیبتاں، سب شے نماز، کفر تے ایمان تے فرق نماز ہے بس۔ کافر تے مومن وچ کیا فرق ہے؟ بے نماز نال سلام دعا نہ کرو، مشرک نال کرو، بے نماز نال نہ کرو۔ مطلب ہے وہی وہ تھی ڳیا۔ مطلب بے نماز ہے جیڑھا ہک نماز جیں آوݨ والی ڄاݨ ٻجھ تے چھوڑی ہے، او بس تحقیق کافر ہے، تحقیق کافر ہے۔ حدیث پاک۔ چوتھے نمبر تے ول امام فرمائے، جیڑھا نماز نہ پڑھے، ترے اماماں دا فتویٰ قتل کر۔ ہک امام اعظم ساݙے سئیں فرمایا کہ چانس ݙیو، بند کر ݙیو کمرے، جیل بند کر ݙیو، توبہ کر آ ونڄے ٹھیک، نہ تے مر ونڄے بکھ تریہہ دی۔ اے چانس ݙتا ڳیا۔ او وی ترائے آہدن قتل کر ݙیو۔ جوں ہی بے نماز ملے، ہݨ بے نماز کافر تے مسلمان ہے، فرق نماز ہے۔ کیوں جو قرآن پاک ہے بھئی انہیں کوں پکڑو، کافریں کوں مارو، انہیں تاکہ انہیں کوں ڈھکو، قید کرو۔ جیلے جس وقت انہیں کوں ولا ایہو کرو کہ اے وأقاموا الصلاة وآتوا الزكاة، جیلے نماز پڑھن تے زکوٰۃ ݙیون، فخلوا سبيلهم، ولا انہیں دا رستہ چھوڑو، نہ انہیں کوں ٻڈھیو، قتل کیتیو، ماریو، ڈھکیو، اے قرآن۔ اچھا، حدیثیں وچ تے کوئی مردان بے نماز دی تساں، جیڑھے بزرگ پچھوں لوگ گزر ڳئے، او بے نماز والے گھر دی روٹی نہ کھاندے۔ اتنی احتیاط، کیونکہ اثرات تو نہیں نا۔ اچھا، بے نماز کوں مسلماناں دے قبرستان نہ دفناؤ۔ کیوں؟ جیڑھا عذاب تھیسی نال والے ہمسائے۔ ہݨ تاں قبرستان اڳے ڄٹ آہدن قبراں مشترکہ سانجھیاں نہ ہون۔ ہݨ تاں شیعہ ہے، وہابی، مرزائی ہے، سنی جو ہے، سب ہݨ قبراں کٹھے۔ جو او عذاب تھیندے ہمسائیں کوں نال۔ جیندی قبر جہنم دی موری کھولی ویندی ہے، معافی ݙے ݙے۔ بھئی ہک دھواں دا کروڑواں حصہ گھن تے دوزخ دا۔ تے کروڑ دفعہ پتہ نہیں آہدن پاݨی، بہشت دے پاݨی دھو کوں ٹھڈا کیتا۔ دھواں بھا نہ۔ ولا ہوندا کروڑواں حصہ ہوں دھوئیں دا دنیا تے بھیڄا ڳئے، جو سورج، جو گرمیاں تہاݙیاں بم پئے چلدن، سارا ہوں دھوئیں دا ہے۔ ہݨ اندازہ لو بھئی اے تے دھواں ہے تے دوزخ کیا ہوسی؟ ایں واسطے سب توں وݙی اہم چیز ہے، ہک ٻئے کوں نماز دا آکھو، برائی توں روکو، ہک ٻئے کوں ݙسو، محاسبہ کرو، ہک ٻئے۔ دوستی اصل ای ہے۔ اساں دوستی سمجھی کھڑوں دنیا توں کھاوݨ پیوݨ، اٹھݨ ٻہݨ، بھرا بھری آپس وچ، اے دوستی نہیں۔ دوستی ہے قمبر لشاری صاحب، دوزخ توں بچاؤ دوست کوں۔ جے او دوزخ ساڑے پیارے تاں تہاݙی دوستی ہے، تے او دوستی نہیں، خیر خواہی نہیں ہے۔ خیر خواہی اے ہے کہ اڳوں بچاؤ۔ موت توں، قبر توں، حشر توں، پل صراط توں، حساب کتاب توں۔ اے آسان کرو دوستی، بس دوستی۔ جے اڳوں اوندا اے سارا حشر خراب تھیوے تے اتھاں تہاݙی کہیں دوستی؟ دوستی ہے ہی ہے دین۔ دین۔ بس۔ عمل وچ لوکیں کنوں ممتاز تھی ونڄو، کوئی بندہ کڈھے اونکوں دعا ݙے، او تھی مر ویسی۔ کأنہ ولی حمیم، قرآن فرمیندے، اے جیڑھا تساں اے درگزر معافی کریسو، ادفع بالتی ہی احسن السیئۃ، برائی کوں نیکی نال ٹال ݙیو۔ کوئی بندہ کڈھے اوں دعا ݙے، او مر ویسی۔ جھڳڑا، شیطان، سارا نظام ہے ختم۔ شیطان تے لڑاوݨ۔ ایں واسطے ہݨ فرمایا جیلے درگزر، والکاظمین الغیظ والعافین عن الناس۔ لوکیں کوں غصہ پیوݨ والے استعمال نہ، پیوݨ والے استعمال تے معاف کرݨ والے لوک، اے لوک رب کوں پسند۔ اے ݙو چیز، ہک تاں غصہ جتی تھیوے ہے، اونکوں پیوو، استعمال نہ کرو۔ اڳلا بد دعا ݙیوے، اڳلا تہاݙے نال لڑے، تساں ہتھ میاں بابا، ٹھیک ہے، ساݙا قصور۔ لڑائی کہیں حال اچ چنڳی نہیں۔ اے اڳ ہے، ݙوہیں کوں ساڑ ݙیندی۔ لڑݨا تھوڑا ݙاڈھا تھی ونڄے لڑائی اچ، او وی ہار اچ ہے، جیڑھا ہار ڳئے، او وی ہار اچ ہے۔ لڑائی اچ ݙو چیزاں بزرگیں فرمائے۔ لڑسو جیلے نا دنیا نظام خاطر، دین دی ٻی ڳالھ ہے۔ او ایہو کجھ تھیسی، او تہاݙی ہار ہے۔ جیت ویسو، ہار ہے۔ ہار ویسو، ہار ہے۔ دنیا دی لڑائی ہے، جیت ہے کون؟ جیویں اساں آہدوں ٻے کوں اساں ایں کر ݙیوں، او ایں کر ݙیوں، اے جیت نہیں ہے، ہار ہے۔ ہار اے ہے کہ دنیا وچ تساں درگزر، معافی، غصہ پیو، جیویں رب دی صفت ہے، سارے کوں پیدا کیتا تے زمین، اسمان، ہر شے، کروڑاں نعمتاں بݨائی۔ لیکن ولا اوندی ہر ویلے نافرمانی کروں، ولا وی او حوصلے والی ذات ہے، معافی ݙتی ڳئی۔ ایں واسطے او صفت خدا آلی پیدا کرو اپݨے اندر، معافی آلی، درگزر آلی، غصے پیوݨ آلی، اے نال وذی القربیٰ، قرب دی، ایندے وچ نصیحت ہے بھئی میرے رشتہ دار قریبی، انہیں واسطے رب تعالیٰ نے خاص حکم ݙتے۔ جبریل علیہ السلام جو گھن آئن وحی، تے اوندے وچ نبی سئیں کوں سݨے۔ تے او آپ نے اے محسوس کیتے بھئی جبریل علیہ السلام اے رشتہ داریں تے قرب ہمسائیں کوں اس ہندے وچ ساݙی جائیداد دے شریک نہ کر ݙیوے۔ اتنی تاکید حکم ݙتا، جبریل علیہ السلام آئے، عرض کیتے، یا رسول اللہ، تے اے جیڑھا نال دا ہمسایہ ہے، اے وݙی اوکھا سوکھا ہے، انہیں نال ملنا۔ انہیں دے بعد خدا حکم بنا ݙتا، انہیں نال معافی، درگزر اتنی ہے بھئی ݙو چیزاں رکھو۔ اڳے داݨے سڑیندے ہن، اوکوں سݙیندے ہن اکھلی مول۔ او ساݙے اسلام وچ بھی ݙو رکھو۔ ہمسایہ کوئی منگݨ آوے تاں تساں آکھو چھݨے نے، اتنی دیر اوکوں نہ کھواؤ۔ فالتو رکھو، مستحب ہے۔ او آوے، اوکوں چا ݙیو۔ اے بھائی چارہ، ہک ٻئے ایثار، قربانی۔ اصل وچ اسلام جیلے تساں عمل وچ ممتاز تھیسو، سب تے غالب تھی ویسو۔ تے جیلے عمل وچ ڈھاسو، ولا ہر کہیں کنوں گر ویسو۔ اے ذہن وچ رکھو کہ اساں عمل وچ ممتاز تھی ویسوں۔ تے ایں واسطے اے جیڑھا نماز دا مسئلہ ہے، اے تاں اپݨے جتھے بھرا ہے تساں، اے تے ہک ٻئے کوں معافی نہ ݙیو بابا، نماز نہ چھوڑو۔ تیݙا ساݙا دوستی ای ہے کہ توں نماز نہ چھوڑ۔ تیݙی قبر، حشر، موت، جہنم توں اتھاں۔ تے اساں تیݙا او احساس نہ کروں، جہنم دی بلا۔ اتھاں کیاں؟ اتھاں ہر کوئی ݙکھ سکھ بھوڳ تے نکل۔ تے مسئلہ تے کھڑے اڳوں۔ ہوں تاں ہر ویلے سوچ فکر رکھو، اپݨے گھر والے ایݙے اوݙے اسلام دیاں ڳالھیں سمجھاؤ، پردے دیاں، غیرت دیاں کتاباں ملدیاں نے، سارے ہر ویلے پڑھو ٻیٹھے، ݙسو ٻیٹھے۔ اصل جے تئیں پتہ ݙسیسو نا، اڳلے بندے نہیں ہوندے۔ علم پہلے پچھو، ولا عمل دی انہاں کوں دعوت ݙیو۔ جیلے انہاں کول علم ہی کائنی بھئی نماز کیا شے ہے، کیا سزا ہے ایندے چھوڑݨ دی، کیا جزا ہے پڑھݨ دی، اڳلے کوں پتہ لڳسی تاں اوہی ہوسی۔ ہݨ جیویں پتہ لڳ سعودی عرب بندہ ونڄے پیسے کما، لکھاں روپے دے لا، ٹکٹاں، او سارا نظام کرا تے ویندوں نا۔ ہیں؟ جے ہݨ پتہ نہ ہووے سعودی عرب وچ کوئی ہیندا، تے ولا کون ویسی؟ پتہ لڳدے تے ولا ویندے کوئی کماوݨ روزی۔ ایویں ہر شے دا پتہ ݙیسو بندے کوں تے او تہاݙے نال لڳسن۔ جیلے انہیں کوں پتہ ہی نہ ہوسی، ولا تہاݙے نال کیویں ہی ہوسی؟ ایں واسطے سب توں اہم چیز ہے نماز۔ اے اپݨے اندر ذہن وچ رکھ گھنو، نماز تہاݙے کول قضا نہیں ہونی چاہیدی۔ سب توں وݙی دوستی تہاݙی آپس وچ بھراویں دی ایہا ہے۔ کاکا، نماز دی کیوں غفلت کیتی؟ اے پہلی دوستی ہے۔ ٻیاں دوستیاں سب بعد وچ۔ ولا ݙوجھا اے نظام ہے کہ تساں حوصلہ، درگزر، معافی، اے لازمی رکھسو۔ اپݨے ہمسائے دوست اقارب۔ ہݨ ایندے وچ ولا ساݙی وی تعریف تھیسی، ݙیکھ میاں فلاݨے دا تعلقدار ہن، ݙیکھ میاں ہمسائے نال، رشتہ داریں نال کیویں سوہݨے اخلاق نال۔ او پچھے تہاݙی تعریف تھیسی، ساݙی وی تعریف تھیسی۔ او گلہ ایویں آکھو جیویں پتر پیو دا گلہ کروا رکھیندے۔ اے اوہا ڳالھ ہے۔ مرید پیر دا گلہ کرا۔ اڳلے پچھدن، ݙٹھے ایندا پیر ایویں ہوسی۔ اے ایندا میاں ماء پیو متے کڈھدن لوک۔ اے میاں اے سٹ ہے، ایندی ماء وی سٹ۔ او ماء پیو تے ڳالھ پہنچ ویندی ہے۔ برا کردار ایں واسطے آپ فرمائے کہ تساں قیامت وچ لوک اپݨے والدین کوں مندے ڳالھیں کڈھسن۔ یا رسول اللہ، کون ہوسی جیڑھے؟ فرمایا، او لوک انہاں دے پیو ماء ڳالھیں کڈھسن تے لوک انہاں دے پیو ماء۔ اصل اے ہے۔ ایہا چیزاں ذہن وچ رکھ گھنو۔ اسلام وچ اے اخلاق، ایثار، قربانی، درگزر، معافی، اے چیزاں ہن۔ اے ممتاز کر ݙیندن بندے، دشمن وی آ جھکدن۔ گہرا دوست بݨ ویسی۔ رب فرمائے، جیلے تساں کہیں کوں معافی ݙیسو، او تہاݙا ذلیل دشمن، اوہو ہی ولا تہاݙا گہرا دوست بݨ ویسی۔ جیلے معافی والے کھاتے، جیلے ہک ٻئے نال لڑائی تے بدلے انہیں کھاتے ہوسو، اے پچھے قتل و غارت، کئی خاندان اجڑے ݙٹھے سے، جیلیں پن تے۔ جیلیں چ۔ بالکل، بالکل۔ انہیں دے کھٹڑے موئے ہوئے نکل۔ اے بچو ایں سارے نظام توں، ماحول۔ دنیا وݙی کتاب ہے، اینکوں پڑھو۔ اے ہر شے، ہر نصیحت ݙیندی ہے۔ آپس وچ اتفاق، اتحاد، اے تہاکوں مثال ݙتی ہے۔ سیاݨے لوک اپݨے ٻالیں کوں ٻلھا تے ولا تربیت۔ ساݙی جاہ تے ڈنگا قرئی وݙا سیاݨا، قوم قرئی ہی، ناں اوندا ہا ڈنگا۔ تے بندہ ہا سدھا۔ او پنج پتر ہن، انہاں سݙیوس، پتر اتھے ونڄو، اے کانے پٹ، جاہ دے نال جنگل ہا، کانے پٹ، کانے پٹ ہے پنج۔ ہک ݙتوس ہاں توں تروڑ، او ایویں کیتو ٹٹ ڳیا۔ ولا پنج کانے دی مٹھ۔ ولا آکھے سی تروڑ۔ ہݨ او پنج کانے جیڑھے ہن، ہک تاں تڑک چا کیتے نے، تے پنجیں کوں تے ولا زور لڳے۔ اوں آکھیا، پتر، جے پنج ایویں کٹھے رہسو کانے دی ڳلی، تہاکوں کوئی نہ تروڑ سڳسی۔ جے کلہے کانے تھیو ہے، تے جیڑھا ہوسی تہاکوں تروڑ مروڑ ݙے۔ وݙی شے اتحاد، اتفاق، ہک ٻئے نال، اے نظام ہے۔ مطلب، اے نظام سارا کھڑے اسلام نال۔ ݙیکھو، بھابھی، دیور، تہاݙا یعنی بھرا ہے، تہاݙی گھر والے دا کیا بݨ ڳیا؟ دیور۔ دیور۔ ݙیر سݙیندے۔ جی، جی۔ نبی سئیں فرمایا، سب توں وݙا دشمن، خطرہ ݙیر توں ہے، دیور، بھابھی۔ ایں واسطے بھلا پردہ فرمایا۔ پردہ۔ ہݨ کئی بھرا ہن، اے ہݨ اساں ݙیہدے ٻیٹھے، او اپݨے عزتاں مٹی، بھراویں دے ہک ٻئے نال عزتاں۔ کیونکہ اے چیز ایسی ہے، جیویں ہݨ ݙیکھو، اے شہوت ہے، اے تہاݙے کوئی وس نہیں۔ ایندے واسطے اسلام ہے، کیا پردہ، اے سارا نظام۔ اے بندے دا وس نہیں۔ ہݨ تساں آکھو، جیڑھا پرہیزگار ہے، اونکوں بکھ نہ لڳے، اے ہو ہی نہیں سڳدا جو بکھ نہ لڳے۔ ایویں شہوت ہے، تساں آکھو بابا اے وݙا پرہیزگار ہے، تاں اونکوں شہوت نہ ہوسی، اے وی جہالت ہے۔ بالکل۔ اے وی نہیں ہو۔ ایویں جتنی اسلامی احکام ہن، کوں سکھو، پڑھو، سمجھو، چلو، ہک ٻئے کوں چلاؤ۔ ولا تہاݙی دنیا آخرت ہر شے محفوظ تھی۔ اسلام دے بغیر کوئی شے نہیں۔ اے تباہی ہے۔ ایہیں جیہاں پردے دا نظام، غیرت، اس طرح دا، اے کتاباں ملدن۔ اے کتاباں گھن تے گھر رکھو، پڑھو، پڑھاؤ۔ جے تے تساں علم نہیں پچھیندے گھر آلے کوں، او تہاݙے نال نہیں سکھدے۔ اپݨا دین سکھو سہی، سکھو سہی۔ اللہ فرمائے، ہک ٹولہ دین سکھ آوے، ولا او آ تے سکھاوے قرآن پاک۔ ہݨ اساں علم دین کیا ہݨ ݙٹھی، اڄ میں تہاکوں ݙسے بھی اللہ، جلے ساکوں رب دا ناں ہی صحیح نہیں آندا۔ ہݨ انگریزی چیز ہے، ݙیکھو، جہاز دا ناں بگاڑو، موبائل کوں موبئی آکھو، بگڑیسو، تھاݨیدار کوں تھاݨیدارو آکھو۔ تے رب دا ناں بگاڑی کھڑی، ولا آہدی ہاں میں مسلمان۔ اللہ کوئی شک نہیں۔ جلے اساں انکار کرنوں، او ہی آہدے جل ول تیکوں میں تباہ کرنا۔ جلے میرا ناں ہی صحیح نہیں گھندا۔ ساݙا ناں کوئی غلط نہیں کر۔ اے پکا نام ہے، جیویں محمد صلی اللہ علیہ وسلم۔ اللہ، دنیا کو جل، یا اللہ تعالی، اعلیٰ عین نال، ہمزہ نال نہیں پڑھنا۔ ہمزہ نال آلہ ہتھیار ہے، تے عین نال اعلیٰ بلند۔ سبحان ربی الاعلیٰ۔ اللہ تعالی، تعالی، عین زور لاؤں۔ ہمزے واسطے کائنی، عین واسطے زور۔ زور۔ تعالی، ٹھیک؟ تعالی، ہے زور نہیں لڳا۔ اے الفاظ کہ انج ہوندے نے، توجہ کرنی پوندی۔ نماز ایندے وچ، اصلاح، سارا نظام ایندے وچ آتا ہے۔ دین کوں سکھو، سکھاؤ۔ جی، اے ہے تہاݙی کامیابی، دنیا دی وی، آخرت دی وی، ہر شے دی۔ فرمایا، جلے میں کوں ݙرسو تے نیک عمل کریسو، ومن یتق اللہ یجعل لہ مخرجا ویرزقہ من حیث لا یحتسب۔ جیلے تساں میں کوں ݙر پوسو، نیک عمل کریسو، تے میں تہاکوں کیا کریساں، تہاکوں جتھوں گمان نہ ہوسی، اتھوں روزی ݙیساں۔ گمان ہک تاں کرݨ ہے، اساں دبئی پئے ویندوں، ایݙے رب کیا فرمائے کہ گمان ہی نہ ہوسی، روزی ݙے ݙیساں۔ کیوں؟ جیلے میں کوں ݙرسو تے جیلے میرے دین تے چلسو۔ بے شک۔ اوندے واسطے روزی کوئی مشکل نہیں۔ ایویں ہک بندہ ٻاہر ویندا پیا، بزرگیں دا مذہب ٻیا ہوندا نا۔ اوں پچھیا، کیݙے؟ اوں آکھیا، کماوݨ ویندا پیا ٻاہر۔ کتھاں؟ آکھیا، دبئی۔ اچھا، اوں آکھیا، ہوں خدا کوں میݙا ݙسیں جو میں نہیں بھیڄیسی۔ ٹھیک ہے، خدا، او ٻیا ہے، ٻیا ہے، ݙو ہن۔ اوں ہکو ہے، اوں آکھیا، ول اوݙے کیݙے مرݨ والا۔ او دبئی والا خدا ٻیا ہے، اتھوں والا ٻیا ہے۔ روزی تے ݙیوݨی، ہوں پٹ پوی، توں کیوں نہیں سوی۔ ہݨ ایہا چیز ہے، اساں اپݨے اسلام دے اتے چلدے نہیں سے۔ پچھے انگریزاں دے غلام، پچھے ونڄ انہاں دے کول ذلیل تھیا، مندے ڳالھیں، نوکریاں۔ جے اساں خدا دین دے راہ تے چلوں، تے داتا علی ہجویری ݙیکھو، ہزاراں سال، ہزار اتے۔ ہݨ جے کماوݨ نال ہووے ہا، تے آپ تاں گزر ڳئے 1000 سال کن اتے۔ تے جیڑھے زندہ ہن کماوݨ والے، اوہے کھاوݨ والے ہن۔ تے معلوم تھیا روزی دا حال کوئی ٻیا ساݙی سمجھ ہے۔ جے اے جیندے ݙیون ہا، تے ولا داتا صاحب کیویں کھاون؟ لکھاں پئے کھاون روز۔ بے شک۔ لنگر ہے وسیع۔ بے شک، بے شک۔ دنیا وݙی کتاب ہے نا، ایکوں پڑھو۔ بے شک۔ ہر قل سیروا فی الارض، زمین سیر کرو۔ تہاکوں ہر شے، کتھیں ولی ٹکرسی، کتھیں اچھا، کتھیں برا، کتھیں ظالم، کتھیں چور، ڈاکو، ہر شے کوں نصیحت کرسی۔ ایں واسطے جتنی تھیوے، ایں ہر شے دا حل ہے کہ اپݨے دین دے اتے زور ݙیو۔ سبحان اللہ۔ بخل نہ کرو، میݙے دین اچ 1 روپیہ ݙیسو، 10 ݙیسو۔ ہک ݙیسو۔ ہݨ شیطان کیوں رب دے راہ تے نہیں ݙیوݨ؟ ہر شے برباد ہے، مدرسے، مسجد۔ او نامراد آہدے ایݙے ݙیسیں تے ول توں غریب تھی۔ رب وعدہ کیتے، میں ہک تے 10 ݙیساں، ہک ݙیسیں تے 10 گنا۔ تے او لعنتی آہدے واہ واہ ݙتو تے غریب تھی۔ اے ساݙے جیڑھا نامراد شیطانی ساݙے اتے نظام چلیا کھڑے، اے سب کہیں کوں برباد کیتے۔ ایندے مخالف بݨو، رب دے دین والے پاسے آؤ۔ اوندے کوں ہݨ کن فرمائے، ݙیکھو تہاݙی ہر، ہݨ زمین، ست زمیناں، آسمان کوں بݨا سڳدے؟ ولو ٹکر نہیں کھوا سڳدے؟ تے جیڑھا بے ایمان ہے بندہ، جیڑھا آکھے رب ہر شے بݨا سڳدے، میکوں ٹکر نہیں کھوا، بے ایمان ہے۔ تیکوں ایں ڳالھوں 10 مہینے پیٹ رکھے۔ وی کماوݨ، ایݙے اوݙے سارا نظام اینکوں صحیح رکھاں۔ اینکوں اے ڳالھ سمجھاواں بھئی جے کماوݨ نال روزی ہے، تے 10 مہینے جیڑھے صندوق ماء دے پیٹ والا ہوں ویلے تاں کئیں کھوائے؟ تے ظالماں ہوں ویلے اتھاں میں ݙتے اندھاری کوٹھی، ہݨ جیڑھے ٻاہر آئی ولا دی میں آپ ہݨ وی اوہو۔ جیں اندھاری کوٹھی ݙتے، ہݨ وی اوہو ݙیسی۔ ایں واسطے روزی دا جیڑھا آسرا ہے، او رب دے رکھو۔ اسباب نساں کرو، آسرا رب دے رکھو، بھروسہ رب، اوں ݙیندے رزق۔ اوں آکھیا، میں آسمان توں اترینداں رزق۔ رب فرمائے، میں آسمان توں اترینداں۔ ہݨ آسمان توں پاݨی آندے ݙیکھ، ہر شے مردہ، زمین زندہ، فصلات، ہر شے زندہ۔ اوں فرمایا، رزق آسمان توں، اساں سمجھی کھڑوں انگریزیں کوں۔ اے دینی فکر سوچ رکھیسو، تہاݙے سارے مسائل حل تھی۔ بے شک، انشاءاللہ۔ او تہاݙے سامݨے ہن، اللہ دے ولی ساری زندگی دین کیتے نے۔ اڄ انہیں دی آل اولاد، ہݨ خواجہ صاحب کوں ݙیکھو، ہک بندے دی کمائی کتی خاندان پئے کھاندن۔ کیا کیتے؟ زمیناں رہادے، تجارتاں کیتے، فیکٹریاں چلائے، رب دی ذات دے اڳوں جھکیا ٻیٹھا رہے۔ اڄ کروڑاں بندے کھاندے، خاندان ہی کھاندے۔ ایہا شے ہے کہ رب والا رزق تلاش کرو، اوندے کوں جھکو، جیلے او رزق ݙیسی بے بہا ہوسی۔ بے شک، بے شک۔ انشاءاللہ۔ سبحان اللہ۔ ہر ویلے جیویں ٻہو ہک ٻئے کوں دین دی سمجھ ݙیو ٻیٹھے، بس۔ بے شک، بے شک۔ ہیندے وچ ساݙی نجات ہے، ہیندے وچ ترقی ہے، ہیندے وچ ہر شے ہے۔ بے شک۔ ہیندے ٻاہر کجھ نہیں۔ دعا کرنا سب۔ آمین۔ لا إله إلا الله محمد رسول الله. لا إله إلا الله محمد رسول الله. اللهم آمين. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله. ہک میں پڑھدا ہوں، لوگ توجہ کرسو بھئی اے کلمہ کیویں پڑھنا۔ اش، لوگ پڑھدن اشہد۔ الف پڑھ ݙیندن شین نال۔ اش، اے ہے اشہد، ہے۔ اشہد ان لا الہ۔ اشہد ان لا الہ۔ أشهد أن لا إله إلا الله وحده. ہا باریک ہے۔ وحدہ لا، ایکوں چھکݨے۔ لا، اوندا شریک کوئی نہیں۔ بے شک، لا شریک له۔ لا شریک له۔ أشهد أن محمدا، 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 عین پڑھنی ہے۔ عبدہ، عبدہ، ورسولہ۔ ورسولہ۔ سبحان اللہ۔ أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله۔ آمین۔ آمین۔ بسم الله الرحمن الرحيم. بسم الله الرحمن الرحيم. الله تبارك وتعالى جل شانه. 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 الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله. الصلاة والسلام عليك يا سيدي يا حبيب الله. وعلى آلك وأصحابك يا سيدي يا حبيب الله. وعلى آلك وأصحابك يا سيدي يا حبيب الله. کیا وقت تھی ڳئے؟ 6 وڄ کے 25 منٹ۔ 6:30۔ 7 دے تھی۔ جی، 7۔ یا مرحبا، خیر۔ عزت، جان، مال، ایمان، اسلام دے۔ مولا اپݨے اسلام دے ایمان، تیݙی کوئی نافرمانی اساں، ہر ویلے تیݙی فرمانبرداری ہوسی۔ تیرا ادب، تیرا حکم، تیری مرضی۔ عمل دی توفیق عطا فرما۔ بچا شر شیطان دے، نفسانی فتنے، ظالمیں دے، حاکمیں دے، ڈاکیں دے، چوریں دے، اللہ، ہر ظالم کوں بچا تو۔ آمین۔ وما توفيقي إلا بالله۔ لا إله إلا الله۔ جوڑے۔ جی۔